السلام علیکم، تساں ݙیہدے، کیونکہ تہاکوں پتہ ہے میݙا یار ہے، میݙے کول آیا ہے، اساں گݙی the service کرویندے پئے ہیں، کیونکہ تہاکوں پتہ ہے کافی عرصے توں ساݙی گݙی میلی ہئی۔ بھائی جان ݙسیسو تساں کیویں؟ بالکل سئیں، بالکل۔ اڄ ول اساں ٹائم ݙتے، اساں آکھیا تھوڑا جیہا گݙی the service سروس کروا کے ذرا واش شاش تھی ونڄے، کیونکہ ریلیکس تھی کے چلاں۔ کیویں استاد جی؟ بالکل، بالکل۔ ہاں، ݙسیسو تساں، تہاݙی سروس صحیح ودی ہے او گݙی دی بھائی جان؟ گݙی the service صحیح کھڑی ہے۔ چلو ماشاءاللہ۔ او جناب ہݨ دی گݙی کھڑی ہے، ناشتہ کیتے تھے اتھاں ٻہہ کے۔ تہاکوں ناشتہ اپڈیٹ جتھے کروائی نا تے تہاکوں کرواؤں، اساں ساݙی سوچ کائنی ولاگ بݨاوݨ دی۔ اڄ ول طریقہ کار کیتے تھے، اڄ دا ولاگ سٹارٹ کرینے ہیں اپݨی گݙی the service توں۔ تساں ساݙے نال رہسو، انشاءاللہ تہاکوں حال حویلا ݙیسوں اڄ۔ اڄ دا ولاگ بڑا آخری ہوسی تے اساں آپ ہی اڄ آخری تھئے ودے ہیں، شیو کرائی کائنی تے منہ دھوتے تے بس ایویں چھٹا مارے تے بھڄ پئے ہیں۔ کیونکہ ساݙا یار تاں ساکوں فون کیتی کھڑا ہئی، محبتاں نہ انہاں ساݙے نال۔ ہک تاں بھائی جان وہاڑی چوک بالکل حالی رش کائنی، بساں دا شور شرابہ زیادہ ہے، جیکوں بھائی کوں آواز نہ آوے ساݙی، او سݨسی غور نال، پر شور شرابہ لازمی ہے۔ محبتاں ساݙے لازمی کریسو، ساݙی I D کوں لائک تے فالو لازمی کریسو، لو you media آندی ویڈیو۔ السلام علیکم ویورز، یہ ہم رائیڈ اٹھا کے آئے تھے وہاڑی چوک، تو یہاں سے پھر تھوڑی گاڑی سروس کروانی تھی، تو ہم نے کہا کہ گاڑی سروس کروا لیں، پھر آگے کا کوئی پلان کرتے ہیں دن کا۔